السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں، وشیانی منگیرا باتیں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چر توار توکا یک نوکیں نوارے آرتا و آئی سرا شمارا سرپدی دئیں۔ بلے نوارا بندات کنگ اچ ساری اگہ شما مئے چینل چر توارا سبسکرائب نہ کتا، گڑا المیا سبسکرائب بکنتے و اے نوار سرا یک لائکے ہم الما بجنیں۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں نوارے ٹائٹلا۔ مئے مرچیگیں نوارے ٹائٹلیں استاد حفیظ علی بلوچ کہ آئی ء وتی ویلیم یعنی کہ البم نمبر 11 شنگ و تالان کتگ ء بی ایم سی پروڈکشن ء و آئی ء نام ء زہیری ارس۔ و نوں ما شمارا سرپدی دئیں کہ استاد ء سوت کجام اتاں و استاد ء شاعر کجام بیتگاں۔ استاد ء سوت ایں اے رنگ و رنگیں۔ اے رنگ و رنگیں شاعر بوتاں مومن معراج۔ و دگہ استاد ء یک سوتے اے عشق ء راہاں، شاعر بوتاں اسحاق خاموش۔ و دگہ یک سوتے نشتگاں راہ و راہراں، شاعر بوتا زبیر مختار۔ دگہ یک سوتے تلا تلا تلا، شاعر بوتا اعجاز ذاکر۔ و دگہ یک سوتے منی سبزیں پری، شاعر بوتا لالا غلام نبی غمگین۔ و دگہ یک سوتے بیا منی مہگونگ، شاعر بوتا عارف عزیز۔ و دگہ یک سوتے مکن وتی چماں خمار، شاعر بوتا وحید صابر۔ و دگہ یک سوتے سالانی چاریں موسماں، شاعر بوتا طارق الہی۔ دگہ یک سوتے منی ہاکیں بلوچستان، شاعر بوتا فضل حیات۔ و دگہ یک سوتے باز باز منا دوستاں، شاعر بوتا مومن معراج۔ و دگہ یک سوتے شفانی براہے، شاعر بوتا ارشاد پرواز۔ و ایشی ء میوزک ڈائریکٹر بوتا ظہور خان زیبی، بینجو کمپوز کتا استاد رسول بخش فریدا و ریکارڈنگ کتگی شاداب اسٹوڈیو ء۔ آڈیو ترتیب داتا محمد داؤد اینڈ محمود خان ء، پروڈکشن انچارج بوتگی شمس اللہ۔ گلیں چاروک و گوشداروکاں، مرچی ما شمارا سرپدی دا استاد حفیظ علی بلوچ ء ویلیم نمبر 11 سرا کہ آئی ء وتی البم شنگ و تالان کتگ ء بی ایم سی پروڈکشن ء و آئی ء نام ء زہیری ارس۔ شمارا اگہ اے وڑیں کوہنیں نوارانی سرا سرپدی لوٹی، گڑا مئے چینل ء المیا سبسکرائب بکنیں، پرچہ کہ ما وتی چینل توکا اے وڑیں کوہنیں نوارانی سرا گپ جنیں و شمارا سرپدی دئیں۔ ہر کجائیں، ہر ہند و دمگائیں، سلامت باتیں۔